أفاد بلاغ لوزارة الشؤون الخارجية والتعاون الإفريقي والمغاربة المقيمين بالخارج بأن الملك محمد السادس تفضل وأعطى تعليماته لوزيري الداخلية والشؤون الخارجية من أجل التعبير لنظيريهما الجزائريين عن استعداد المغرب لمساعدة الجزائر. ما يخص الاشقاء المغاربه، انا قلتها، الشعب المغربي نعرفه مليح ونعرف بلي يحب الجزائر ويحب الجزائريين، والجزائريين يحبوا الشعب المغربي لان الشعب ظريف. ها جاو المغرب، ها تاوعنا، ها والله غنحبوكم، والله غنحبوكم، والله غنحبوكم. ها من قلب الجزائر، هاي ها مرحبا بكم. كاين والو بيناتنا؟ والله ما كاين شيء، والله ما كاين شيء بيناتنا، غير هم يحبوا يتورني ويحبوا يلعبوا زعما كاين بيناتنا عفايس. ها من المغاربه، ها مرحبا بكم حبيبي واشكو. شعب طيب، شعب يلتف حول وطنه وملكه، شعب فيه الكثير من نخوة العرب ومن أنفة الأمازيغ وكبرياء الأفارقة وأناقة المغاربة. شعب طيب، شعب يلتف حول وطنه وملكه، شعب فيه الكثير من نخوة العرب ومن أنفة الأمازيغ وكبرياء الأفارقة.